بىز چاقچاقچىلارنىڭ ئارىسىدا ئەڭ كەيپىڭ چاقچاقچى بەختىكا. ھېس قىلالايسىلەرمۇ چاقچاقلىرىدىن؟ ئەلمى. قەيسىسى بۇ. ئانىڭدىن كېيىن چاقچاقچىلارنىڭ ئارىسىدا ئەڭ بۇرۇن يۈيى چىڭ بولغانمۇ مۇشۇ-دە؟ چاقچاق ئەمەس. بۇنىڭ سەۋەبى نېمە دېسەڭ، ئەمدى مەن ما ئىككى ئاغىنەم بىلەن، يوق، ئىككى ئاغىنەم بىلەن ئانچە-مۇنچە زوپىڭلار ئىشلەپ، دويىنلار چىقىپ قالسا، بىزنى تىللاپ بىرسىمىزگە بىردىن تۆت تەرەپلىمە يوللاپ قويىدىغانلار بار. ئەمدى ئۇ مەيلى. ۋاي، بۇرۇنقى چاقچاقچىلاردەك پەيز ئەمەس، لاۋزا دەيدىغانلار بار، ئۇمۇ مەيلى. چاقچىقىنىڭ تايىنى يوق دەيدىغانلار بار، ئۇمۇ ئېغىر كەلمەيدۇ بۇ گەپلەر ئانچە. بەختىكامنىڭ چاقچىقىغا بىۋاسىتە تىللايدىغانلار بار. بۇنىڭ يۈيىچۇ بولۇپ كېتىشىگە شۇ پىڭلۈنچۈ سەۋەبچى-دە. مەسىلەن، بەختىكامنىڭ چاقچىقى ئۆزىنىڭ دويىنسىدا چىقارسىمۇ، نېمە دەپ تىللايدۇ دېسەڭ، مۇنداق تەرخەمىلەرنى يوللاپ دېمەيدۇ. بىۋاسىتىلا. بەختى لاۋزا. بەختى تايىنى يوق. بۇنىڭ ئەڭ ئېغىر كېلىدىغىنى خەمىت ياسايدۇ دېگەن. توختا، ئاخىرى بار. مۇشتاق بۇ. ئېنىڭدىن كېيىن پىڭلۈنلەرنىڭ تېگىدە نېمە دېگەن خەت بار دېسە، ھەممىسىگە بەختىكام ئۇچۇر قايتۇرىدۇ. نېمە دەيدۇ دېسەڭ، ئايرىم خاڭ جالارى. يا، سەپسېلىپ كۆرۈپ بېقىڭلار. مەن ساڭا نېمە قىلدىم؟ سەن مەن بىلەن ئاشۇ سورۇندا ئولتۇرغانمۇ؟ ئەي، بىرگە بىر ئاتامسەن. شۇڭا چېنىقىۋاتىدۇ، كۆردۈڭلارمۇ؟ شۇڭا بۇنىڭ ئەمما يۈيىجىڭنىڭ ئىشلىرى ئەمدى قوزغىلىپ تۇرۇۋاتقان ۋاقتىدا بۇنىڭ ئۆيى توڭلۇۋەندە، غۇلجىنىڭ ئەڭ ئوتتۇرى ئۇ. ئۇ يەردە ئەڭ جىق نېمە دېسەڭ، ۋەيمەي جىق-تە. بىزنىڭ غۇلجىنىڭ ۋەيمەي، ئۈرۈمچىنىڭ قانداقكى، بىزنىڭ غۇلجىنىڭ ۋەيمەيلىرى قانداق دېسەڭ، موتونىڭ كەينىگە دىيىنپودىن بىرنى ئۇلاپ، يىڭشاڭدىن. كېچە-كېچىلەپ ناخشا قويۇپ ماڭىدۇ، قارا. بۇنىڭ، ئاي، نەق ۋەيمەينىڭ ئۇگىسى. مەسىلەن، جايدىن قايتىپ، ئېچىلغان كۈنى كەيپىيات ياخشى، ئېچىلالمىغان كۈنى سەل خاپا ئۆيگە بېرىپ ياتقان ۋاقتىدا، ئەمدى ئۇخلاي دېسىلا، بىر ۋەيمەي ماياقتىن يىڭشاڭنى قويۇپ، ئانزا، ئانزا، ئانزا. نېمە، نېمانداق قىلىدىغاندىم ماڭا دەپ ماياق ئۆرۈلۈپ ياتسىلا، ماياقتىن بىر ۋەيمەي، ھەي، پاپىتو، پاپىتو. ئەي، ما ئۇخلاتمامدۇڭ ھالا دەپ تۇرسىلا، بىرسى خەندان ئۇردۇڭ، خەندان. بەختىكام بىر ھەپتە ئىزدەپ تۇتالماپتۇ بۇ ۋەيمەيلەرنى. قوغلاپ، قوغلاپ تۇتالماي، ئاخىرى بۇلارنى تۇتىدىغان ئامال قىلالماي، ئۆزىنىڭ ئۆيىگە 2 سوملۇق ۋەيمەي بۇرۇتۇپ تۇتۇپتۇ دېگەن بار. تۇتۇپ، ئىككى ئاغىنىسى بىلەن ئۇرۇپ، ئەمدى قويە يىڭشاڭنى دەپ قويۇۋەتسە، ئا بالىلار ئەمدى ئوقۇغان بالىلاركەن، ۋەيمەي توشۇغان بىلەن. ساقچىغا مەلۇم قىپلا، بەختىكامنى ئاپىرىپ سوراق قىلسا، چاقچاقچى بەختى. سەن مېنى ئۇخلاتمىدىڭ دەپ ئۇرغان. بەختى، سەن يۈيىجىڭ بولۇپ قاپسەن، ئۆزۈڭنى داۋالا دەپ ساقچىلار بىر دوختۇرخانىغا كۆرسىتىپ بېرىپتۇ. بۇ بىزنىڭ غۇلجىدىكى بىر دوختۇرخانا. بارسا، ئەمدى راست يۈيىجىڭمۇ ئەمەسمۇ، شۇنى سوراش، بىلىش ئۈچۈن يۈزدەك سوئال سورايدىكەن. ئۇ يەردە نېمە دېگەن سوئاللار بار ئىكەن، ئىسىم فامىلىڭىز نېمە؟ جىنسىڭىز نېمە؟ نېمە ئىش قىلىسىز؟ مۇشۇ يۈيىجىڭنىڭ ئالامەتلىرى قاچاندىن باشلاپ باشلاندى؟ ئۆيلىنىشنى ئويلامسىز دەيدىغان سوئاللاركەن ئۇ. بەختىكامنى سورايدىكەن. چىرايلىق قىز، ئىسمىڭىز نېمە دەپتىكەن. بەختىيار دەپتۇ بۇ. ئاكا، تولۇق دەڭ. بەختىيار. فامىلىڭىز بىلەن دەڭ. بەختى كۆكچاپان. ۋوي، ئاكا، سىز سەل ئېغىرمۇ؟ مۇشۇ يۈيىجىڭنىڭ ئالامەتلىرى سىزدە بايقالغانغا نەچچە كۈن بولدى دەپتىكەن. خەمىت تونۇلغاننىڭ ياقى دەپتۇ. سىزنىڭ ئەڭ خوشىڭىز يوق گەپلەر قايسى دېسە، مەن دېگەن خوندا دېگەن گەپ. ۋوي ئاكا، بۇ خەمىت دېگەن كىم ئۇ؟ بىزلەرنىڭ ئارىمىزدىكى بىرسى. نېمە ئىش قىلغان؟ چاقچاقچى. ۋوي ئاكا، بۇ يۈيىجىڭ بولۇپ قالىدىغانغا ئەمدى چاقچاقچى ئەمەس سەۋەب بولۇپ قالامدا؟ بۇ ئادەتتە يۈيىجىڭلار يەنە تۇرمۇش بۇزۇلۇپ كېتىپ، ئاجرىشىپ كەتكەنلەردىن بولىدىغان ئىش دېسە، بەختىكام. مەن ئاجرىشىپ كەتسەم شۇ ئوڭشىلىپ كېتىمەن. مەن ئوخشىمايمەن ئۇلارغا. دەپ شۇنىڭ بىلەن ئانچە-مۇنچە ئۆيلىنىشنى ئويلامسىز دەپتىكەن. ياق. ئۆتۈرۈۋەتكۈم كېلىدۇ. سىزنى ئانچە-مۇنچە قارا باسىدىغان ئىشلار بارمۇ دەپتىكەن. بار دەپتۇ بۇ. دوختۇرغا باپ، گېلىڭىزدە بولغانمۇ دېسە، ياق دەيدىكەن. كەچتە بۆك دەپ قورقۇتامدۇ ياق دەيدىكەن. ئۇنداق بۇ قانداق قارا باستى دەيمىز دېسە، چۈشۈمگە چاچلىرى چىڭلىڭتۇ، قوللىرىغا ماجاڭلارنى تاقىۋالغان، ئۈزۈكلىرى بار بىرسى كېلىپ، گەپ بەرمەي تۇرۇۋالدى دەپ. ۋاي ئاكا، بۇ قارىسا سوئاللار تازا توغرا چىقمىغان. ۋاي سىز راست يۈجۈنگەنسىز. بوپتۇ، ياتسىڭىز ياتىڭا دەپلا، بىر دوختۇرخانا ئالدىغا قېتىپ سوئال قويۇپتۇ. ئۆزى يالغۇز ياتىدىكەن بىچارە ئاكام. ئانچە-مۇنچە بىلالكاملار يوقلاپ كېلىدىكەن. 15 كۈن ئۆزى يالغۇز يېتىپ، بۇ يۈجۈڭ ئېغىرلاپ كەتتى بۇنىڭ. ئاخىرى 16-كۈنى ئەمدى دوختۇرخانىدىن چىقسىڭىز بولىدۇ دەپ چىقىرىۋەتسە، ئۆيگە قايتقاچ بىر يەردە بىر ئاممىۋى ھاجەتخانا تۇرغان. كىرىۋالايچۇ دەپ ئەمدى كىرىپ ئولتۇرسىلا ھاجەتخانىدا. تامغا، ھاجەتخانىنىڭ تېمىغا MTT قىلىشما دەپ يېزىپ قويۇپتۇ-دە. بۇ ئولتۇرۇپ ئوقۇۋاپتۇ خەتنى. قارىسا MTT قىلىشما دەپ تۇرغان. خېلى ئۇزۇن قاراپ تۇرۇپ، تالاغا چىقىپ قەلەمدىن بىرنى ئەكىرىپ، ئايرىم خاڭجانلار دەپ يېزىپ قويۇپتۇ.